بسم اللہ الرحمن الرحیم الدرس الخامس عشر 15واں سبق لیسن نمبر 15 التلمیذ ذهب إلى المدرسة طالب علم مدرسہ گیا. The student went to the مدرسہ. البنت ذهبت إلى البيت لڑکی گھر گئی. The girl went to the house. الولد جلس على البساط لڑکا چٹائی پر بیٹھا. The boy sat on the mat. البنت جلست على الفراش لڑکی گدے پر بیٹھی. The girl sat on the mattress. البستانی نظر إلى الزهرة باغبان پھول کو دیکھا. The gardener looked at the flower. البستانی فرح بالزهرة باغبان پھول سے خوش ہوا. The gardener gladdened with the flower. حامد خرج من الجنينة حامد باغیچے سے نکلا. حامد came out from the garden. ساجد خرج من الفصل ساجد درسگاہ سے نکلا. ساجد came out from the class.